عشتك الزوج الثاني نعيطوا ليه صحاب لكم غتخلعوني نعيط ليه تي تسويت فينا قلت لكم غتزمتوني انايا فينا انا ما كاينش شي اكس ما نعيط لا الاولاني ما كنهضرش معاه بزاف الثاني عندي معاه علاقه طيبه الثالث جلاد دوغ هو ومراته ولدو كنحماق عليه ولدو الثاني اللي معاه مرتو الاخيره تداغمي فيقتك ياك والله الا فيقتك انت العمش كركب لك في العين وكتقول لي نو نو تو مغيفي با والله فاش تي ريفي شطونطون مال لا ولا زعما زمطتيني بلا تيري كما كتنعس بلا تيري شاهره سي با غراف شوف اجي نقول لك tu sais ce que tu m'as fait avec la chanson que tu m'as envoyée j'ai passé la journée في la voiture في الطريق ودايرها افون وحليت الشرجم وبقيت كنتموسق لها سيروا ليها وعايروها ياك غنى ليا شطنسيب لي غنى ليا العار لا فوا باغي وايت لا انت تقريبا ان بو لا فوا باغي وايت chérie شوف je peux te demander un petit service Sauf, je suis en live et on était en train de parler sur les chansons d'amour. Je t'ai pas piégé, personne ne t'écoute encore. Mais je peux pas te faire ça. Écoute-moi juste bien. Et donc, on est en train de parler des chansons d'amour. Et d'ailleurs, j'ai dit aux gens qui me suivent que aujourd'hui, bien sûr, mon ex que j'adore m'a envoyé la chanson d'Il Abbas. قولوا لها سيروا عندها وعايروها. اي بقينا كنهضروا هادشي قالوا لي كيلكان قلت لهم راه سي مون اكس ماري اللي صيفطها لي هما يقولوا لي اشطاق ليكس ماري قلت لهم vous allez me faire peur bien sûr que je vais appeler mon ex mari bah pour te dire merci pour la chanson صيفطها لي وعجبني الحال depuis toute la journée لاصقه ليا في راسي et elle me fait elle me donne la sensation de la nostalgie ديال لي كباري د الجوهر يا سلام c'est pas une référence t'es sérieux Chérie, je peux te mettre en haut-parleur, s'il te plaît. Je peux te mettre en haut-parleur. Bon, on s'en fout, احنا داويين بحال الا جالسين وداويين. Attends, n'aie pas peur, n'aie pas peur. انا عندي كتعرف داك لو ميك اللي كيفو فيولي سا كوبين وكيقول n'aie pas peur. هو باغي il veut prendre des trucs ولكن bon, c'est la merde qui dit n'aie pas peur, n'aie pas peur mon cœur. N'aie pas peur. Tu sentiras pas grand-chose, n'aie pas peur. Aïe. Ben là, ta photo de profil est trop belle. Ah, merci. Bah, c'était. Je sais, elle À était. la plage. Je sais, à la plage. Sauf que dès que le mec avec son fils derrière la photo, tu pouvais pas l'effacer. Il vaut mieux ça qu'être avec une femme, non? صفقات صفقوا لي على l'ex mari. Allez. Alors, on parlait de Amine, je n'ai pas peur. Tu te rappelles le jour... Ouais, ne sois pas méchant. Tu te rappelles le jour où on était assis avec ta maman, Yek, la terrasse, où je sais pas ce qu'il m'a dit, où je lui ai répondu, et ton frère, il a pris la chaise, Brad Rabnibea. Arrête, je me rappelle pas de ça. Wallah, tu te rappelles. Regarde, tu veux pas en parler. Non, franchement, je me rappelle pas. Goulou, Je me rappelle pas. Voilà. tu as supprimé les mauvais souvenirs de ta tête. Encore heureux. والله انت واعر واحد Parle-moi des choses agréables. نهضروا على les choses agréables quand on se Nelly, j'allais dire des trucs pas bien. Oui. Tu te rappelles le vendredi toute la journée à la piscine? Ouais, pas que le vendredi. Tous les jours de vacances. Là, je parle du vendredi parce que c'était la journée où tu étais libre toute la journée. Ouais. De toute façon, toi, tu trouvais toujours de quoi t'occuper. Mais je sortais faire la marche, tu te rends compte? J'ai عقلتي كنخرج ندير la marche. Ça, c'est quand on était à Alger. Non, à Oran, à chérie, je sortais à Oran, je faisais ma marche. Et une fois, tu m'as dit arrête de faire ça, là, c'est dangereux. En tout cas,
cas, le chauffeur, il chômait pas avec toi. Allah, mais qu'est-ce qu'on ne faisait pas? Emmène-moi au marché, emmène-moi ceci, emmène-moi cela. والله ما كنت كنسالي au fait je rentrais juste mais je rentrais avant toi ce qui est bien ولا كنلحق عليك البيرو وكنرجعوا ensemble c'était Généralement, c'est ce qu'on bon faisait. Ouais. c'était bien والله là c'était beaucoup de bonnes choses Et qu'est-ce que tu veux? Les bonnes choses ont toujours une fin. malheureusement C'est comme ça qu'on dit, non? ah oui للأسف malheureusement ils sont Et tu sais, oui chérie et puis il y a aussi les gens qui sont rentrés au milieu. Toi, tu t'es pas encore assez mûr. Faut dire ce qu'il en est. Faut appeler un chat un chat. là tu veux la vérité alors نقول لك la vérité le fait que ma grande n'était pas avec moi ça m'a pris 30% de malheur زائد واحد 40 ولا 50% des gens اللي يدخلوا بيناتنا Ça, ma chérie, donc on va en confidence pour confidence. là Maintenant, tu peux puisqu'on pas faire de parle. confidence parce qu'il y a 5471 personnes qui nous Ah écoutent merde, je suis en direct là. oui les gens non mais c'est cool tu ne dis rien de mal jusque là tout ce qu'on dit c'est bien كيسولوني est-ce que Mais tu t'es marié mais tu Amine tu connais les Algériens, de temps en temps, ils te lâchent une petite bombe comme ça, un petit gros mot, un rétalate. il t'adore Donc, on me adore prévenir comme ça, moi, je sais quoi je dis. لا chérie tu peux te la زعما parle normal وصافي ما تحبسش راسك les gens sont en train de demander est-ce que tu t'es marié je réponds كيف موالف تجاوبني Comment ça, si on était mariés? لا لا هذا دوسي واحد اخر non est-ce que toi tu t'es remarié après moi Non, je ne suis pas remarié. je t'ai dégoûté Pourquoi dégoûté? Si tu m'aurais dégoûté, je ne serais pas en train de te parler maintenant. Réfléchis. كويت Hein? يلا نرجعوا ensemble الصراحة كيفاش نرجعوا ensemble? viens on se remet Comment ensemble نرجعوا ensemble? Tu sais très bien que c'est pas possible. T'es fille bled, on a fille bled. Comment tu veux qu'on reprenne? Allez, dis-moi. bon si quand on veut on peut ok je sais pas si c'est une bonne idée ou pas C'est pas une question d'idée. D'abord, il faut savoir ce qu'on veut dans la vie. Parce que le mariage, c'est pas un jeu. هاي وحنا درناها جو صدقات سامباتيك كون ما دخلوش الناس بيناتنا Oui, mais au début, c'est parti. يستحيل ça me fait plaisir البنات كنقرا لي ميساج ديالكم شحال زوينين الله يخليكم ليا الله يخليكم ليا مايا عندك الزين برازيلي شكرا الاخت وحده قالت لهم على الجيفوي انا خاصها راجل هو اللي واعد تفكر في بيت النحاس المهم تكوني انانيه كتفكري في راسك ولا تفكري الناس وحتى واحد ما مسوق لك اكيد وانا ديما كنصحكم تكونوا انانيين كنصحكم ديما je crois que tu es amoureuse ça se voit dans tes yeux je suis amoureuse ماشي amoureuse au vrai sens d'amoureuse المهم والله تبعوني في السون ديالي تنسطيكم انا المهم انا فاهمه راسي انا عارفه راسي اش دارني ولكن البلان صعيب متشدش ليا قراي اسئله اللي كنصيفطوا لك ما انا كنقرا الاسئله اختي جيبينا نسكنوا معاك بقيتي تعاودي لينا تخيلوا معايا منشورين في بيت الناس هكا الزريعه احكي لينا على مواقفك في الولاده وداك الشيء اختي اش غادي نقول لك انا امور بلاتونيك سا ريسترا مون امور بلاتونيك جوسكا لا فان دو مي جور وهذا اللي انا عاجباه ولا كاع غنتزعط فيه غدا بعد غدا كاين واحد امور بلاتونيك شاد لي قلبي بغيتي ولا كرهتي دونك انت غادي تجي افيك بليزير ولكن كاين ان امور بلاتونيك que je n'oublierai jamais de ma vie. Vous trouvez un jour quelqu'un qui vous mériterait vraiment? Bah j'espère. ما شي اقتراح ندير شي حاجه نعمر بها الوقت صديق وديري شي حاجه كتبغي ديرها لي كيستيون بياج ولا هذا حيتاش كيتفرجوا فيه شي اصدقاء وغادي يصدقوا عايقين بالثغرات اللي طاحوا فيهم غنفيقوا الرجال مبغيتش نفيق الدراري اللي كيتفرجوا فيا الدريات حتى شي مره ندير لكم شي ميتاب شي ولا نديروا شي غيونيون حتى تسالي كورونا ويطلقوا لنا نعيشوا على خاطرنا
وندير لكم شي رونديفو في شي اوتيل ونديروا شي اجتماع زوين وفيه النشاط وفيه الشطيح وفيه الهضره. غن كيفاش تدخل الكرش مورا الولاد اختي السبور بعدا. سوا تشري لاكان اللي كتباع في المحلات اللي متخصصين د لاكان، وعندك كورسي مانسور ماروك كيبيعوا لي كان ديال مورا الولاده اللي كتجمع الكرش. وإلا ما عندكش لي مويان باش تشري لاكان غتشدي شارط شي زار طويل ياك وديريه هكا طويل بحال الشيلان ولوي هادشي. الا كنتي والده طبيعي، الا كنتي والده بالسيزاريان خاصك تشاوري مع الطبيبه ديالك. يمكن شي ان موا من مورا الولاده عاد خاصك تقدري تجمعي كرشك ولوي داك لي زار وزيري الكرش كتدخل. سبحان الله العظيم انا في المره الثانيه درتها وصدقات لي من داكشي. ما انا خطبني واحد كنبغيه وهو كذلك، ولكن ماشي ميسور بزاف. واش مشكل سير خدمتي خدمي وشجعيه باش يزيد ينمي من راسو ونمي انت من راسك بروفيسيونيلمون، وديروا الريال على الريال والقرش على القرش والحياه تستمر. راه ما كاين، راه شوفي راه باش تلقاي كلشي داكشي اللي كتنتظري راه بس نيكزيست با. ودابا راجل كيسولك واش كتولدي طبيعي وانت شغلك، علاش كتسول انت راجل؟ رجعي دير لنا اللايف ديال الشطيح. جي ادو تو رونكونطري. باغا نقص واحد الكيلوات مثقلين عليا تنقصو ونعاود نرجع لكم لي لايف. ولكن هاد الكيلوات اللي زدت عرفتي كي كيجيو في الشطيح ويلي نقلبها غير الشعبي نبدا نغني. نقدر نبدا ندير انا بحال التراكس ولا ما نعاودش لكم. راه كندير لك العيده غير ها كيمشي معايا داكشي اللي تزاديت. ميم افيك لا سيزاريان تو بو ميتر لا سانتور باش تدخل الكريشه. ولكن شحال كومبيان دو طون ابري لا سيزاريان الولاده الطبيعيه او بو دون سيمين تقدر يبدا. ماشي اون سيمين، كاين اللي الغد ليه كيجمعوا الكرش. ما كيكونوا جنابك ضارين كل والده مفردقه وجنابك ماشي حتى لهيه وغطى لك السخانه ديال الحليب. عرفتوا كاسكون سوبورت بور فير دي بيبي. واو شرب وانت فرحانه وسعيده في الايام الاولى. انت فرحانه لطيفه بغي ولد وخيف من الطبيعي. حلوه البنات سيروا سولوا لي جينيكولوج ديالكم فعلا راك غاضيتي بزاف. لا ماشي بزاف حبيبه، نو عندي واحد 6 كيلو. المهم الجينات باقي كيتسدوا. واللي مهم فهادشي كامل هو انا فنه وعاجبني راسي وعاجبني حوايجي وعاجبني فورمتي. هذه اهم حاجه وجو بونس كو كتحسوا بها وباينه. ما عندك وليدات؟ بيان سور عندي 2 بنيات. كنبان شنو كنبان لكم زعما ما والداش ديال راسي. هادي ما كتدخلش كاع تفرج في الستوريات، هادي غير داخله حارقه في في لو لايف. انا درت فوسكوش وترونت نيت. فوسكوش هي ما ساهلاش. انا درت 2 فوسكوش في حياتي، سي تري دور ما ساهلاش. ربي يحفظكم سكينه حبيبه ما كوبين. تي غروند سا سوا با تي مانيفيك. ميرسي حبيبه. هو الطول كيعاون. ما هي في اي بلاصه ساكنه في المغرب الدار الكحلاء. alors c'est le chocolat et autres de Paris mais ça te va bien. يا دابا انت فين ما كتكتب شي حاجه كيرجع لي السوفونير للوجه بحال هكا كيدير لي مرملاق وكديكونسونطريني. يا دابا اش ادفع العمر اللي جاي باش كيقول لك كيغنيها. زعما نخلص شويه من عمري ونعاود نعيش ديك الشيء اللي في بالي وفي بالك. ما نخلصش كلشي، نخلصها شي عام، نقص شي عام ونعاود نعيش ديك لا صواغي. ناري عندك توقع بصح نعاود نعيش بحالها ويمشي ليا عام. لا عام لا بصراحه تستاهل نخسر عام. نديرو راسنا ما كنعرفوش معايا اول مره ندخلوا اللايف شبان لك. ونطحت حدوك الاسئله ديالهم. ناري جو تيم حمزه جو تيم. امين جتادور. سبب انتحار ساري البريد ضل بيضاء. ضل بيضاء.
S'il te plaît, je peux te chanter une chanson حبيبة. بيان سور نديرو انا وياك ان رونديفو غني لي ما انا صحيح باش تبان البنت كلاس وشيك. اختي ما تباني لا كلاس ولا شيك، باني غير طوا ميم. الا ما كنتيش فيك كلاس وشيك بلا ما تصنعي لانك غتباني مصنعه. غيست توا ميم، واللي غادي يحبك واللي غادي يقبلك في المجتمع، يا صحابات يا صحاب يا اصدقاء يا كوبان يا كوبين، خاصهم يقبلوك كيف انتي. وهذه هي لا كلاس، انك تبقاي في طبيعتك، ماشي تصنعي وديري فيها كتهضري بشويه وانت ما كتهضريش بشويه تبداي تضحكي وانت كضحكي. خليك اختي هكاك، خليك كيف انت. كنتي من عليك تعطسي عطسي، خدي راحتك ديري يدك ولا ديري ماشي مشكل. دابا ولينا كنديرو بحال هكا، سمحوا لي سمحوا لي صحابات. وين شدرتي حزقتي ولا مش عارفه. بغيف مايا تتبغي الوان زوينه في شعرك، تنبغي مارو شوكولا ولكن ماشي ايس باغا تخرجوا زوين. خاصك تمشي عند صالون مزيان، خاصك تمشي عند الناس اللي كيفهموا في الصباغه. عاد ديال بوج معمول نعناع وياه ولكن حبيبو فين تعلمتي هاد ولا هادي الكحبه ديال كيلي ميني كلاس. كحبه مزموطه، كحبه سيلونسيوز. ما نكمل القرايه ولا نعاود نولد؟ كملي اختي قرايتك بلاتي، الدراري ما غيهربوش ليك، tu as déjà un bébé. اوكي كملي قرايتك وديك الساعه. aujourd'hui je suis nostalgique je sais pas pourquoi, je te promets يايا je suis aujourd'hui super méga nostalgique. وما تضحكوش عليا نقول لكم كنت كنتصنت اليوم، اللي ضحك عليا نبلوكيه. اليوم جاتني واحد لا نوستالجي، وانا ندير الاغاني ديال الشخوشه ديال. ولكن تخيلوا شكون صيفطها لي مون اكس ماري لو دوزيام اللي كنا كندويو عليه، اللي خوه بغى يشير ليا بكرسي قدو. صيفطها لي قال لي سمعت لي هادي وتفكرتك. ما تضحكوش عليا.